وتأتينا مناشدات كثيرة، سؤال يتطرق إلى آذاننا كل يوم: متى ستصدر أسماء المتطوعين 10,000 اللي قدموا إلى وزارة الدفاع؟ ما بعد الانتخابات إن شاء الله ستجري قرعة ويتم اختيار الأسماء 10,000 اللي تم ملء استمارة مالتهم. إن شاء الله ما بعد الانتخابات، و عفوا، 10,000 درجة هذه ستكون مخصصة بصفة جندي على صنف القوات الخاصة فقط. نعم، القوات الخاصة. فقط. لأنه مخصصة لصنف القوات الخاصة. عليه اللي راح يطلع اسمه راح يخضع إلى فحوصات قوية جدا. وفي نفس الوقت يتحمل دورة القوات الخاصة، لازم يكون عنده لياقة، لازم يكون عنده صبر، لازم يكون عنده تحمل، سيبذل جهد، لكن سنرى رجالا أشداء بعد تخرجهم من الدورة وأن يعملون في صنف الرجال، صنف القوات الخاصة. طبعا هذا صنف القوات الخاصة من المعروف جدا مو أي شخص يكون به، ومو أي شخص ينجح به، فإن شاء الله الجميع 10,000 يكونون.